من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو تے اپݨے گھر وچ خوش آباد ہوسو۔ تہاکوں ٻہوں ٻہوں رمضان مبارک۔ تے اڄ دی ساݙی ریسپی ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی ہے۔ اڄ اساں تہاکوں یونیک قسم دے پکوڑے بݨاوݨا سکھیسوں، جیڑھے اڄ تک تساں کہیں نہ کھادے ہوسن۔ بہت ہی ایزی ریسپی ہے۔ گھر وچ جیڑھیاں ساݙے گھر وچ چیزاں پئیاں ہوسن، انہاں دی اے ریسپی تیار کریسوں۔ بہت ہی خستہ تے بہت ہی یمی پکوڑے تہاݙے بݨسن، کرسپی کرسپی۔ تساں اڄ تک ایہو جیہے پکوڑے کہیں نہ کھادے ہوسن تے اڄ تک ایہو جیہی ریسپی تساں کتھائیں کہیں نہ ݙٹھی ہوسی۔ تے ایندے کیتے ساکوں گھن گھنسوں اساں وصل تے آلو، ٹھیک ہے۔ اوندے وچ اساں اپݨے اوندے مطابق جتنا اساں بیٹر تیار کرݨا ہے، آمیزہ تیار کرݨا ہے، اوندے مطابق اساں ایندے وچ سٹ گھنسوں بیسن، ٹھیک ہے۔ تے سٹیسوں اساں رتیاں مرچاں، ٹھیک ہے، نمک وی اساں ایندے وچ سٹیسوں، تے اے چلی فلیکس ہی دڑا مرچی اساں ایندے وچ سٹیسوں۔ نمک، مرچ، مسالہ تساں اپݨے ٹیسٹ دے مطابق سٹݨے، ٹھیک ہے۔ تے مین انگریڈینٹ ایندا ادھا چمچ ادرک ہے، ٹھیک ہے۔ تساں ادرک وی کٹ کے سٹݨے تے سکا دھانیا وی تساں ایندے وچ سٹݨے تے اناردانہ وی تساں ایندے وچ سٹ گھنݨے، ٹھیک ہے۔ ولا ایندا جیڑھا ہک تے تھی ڳیا ادرک، سپیشل انگریڈینٹ ہے، تے ٻیا انگریڈینٹ اساں تہاکوں ݙسیندے سے۔ تے ہلدی تساں ایندے وچ لازمی سٹݨی ہے، ٹھیک ہے۔ ساکوں مرچاں ذرا گھٹ رکھیاں، ولا اساں دوبارہ ایندے وچ سٹیے۔ تے اے ہے دھنیا تے پودینہ ہی ایندا لازمی انگریڈینٹ ہے۔ تساں دھنیا پودینہ جیڑھا ہے اپݨے بیٹر دے مطابق تساں سٹݨے۔ تے جی ہاں، جیڑھا ساݙا دوسرا مین انگریڈینٹ ہے، او ہے دہی۔ دہی دے وچ اساں اے بیٹر کوں تیار کریسوں۔ تے اے ݙیکھو جی، اپݨے مطابق تساں دہی سٹݨے، جتنا تساں بیٹر تیار کردے کھڑے، اوندے مطابق تساں دہی ایندے وچ سٹݨے، ٹھیک ہے۔ پاݨی دے نال اساں ایندا گھول کائنی بݨیسوں، ایندا اساں بݨیسوں جی دہی دے نال۔ تے ولا تساں آئل گرم کر کے اوندے وچ ایویں پکوڑے تھوڑے تھوڑے کر کے ہتھ دے نال سٹو۔ ساکوں ہتھ دے نال سٹݨے بھاندن تے اساں ہتھ دے نال سٹین۔ تے بے شک تساں چمچ دے نال ہی سٹ سڳدے ہو۔ جیں ویلے ایندا ٻہوں پیارا گولڈن گولڈن کلر آ ونڄے تے تساں ایکوں ڈش آؤٹ کر گھنو۔ آلموسٹ ساݙے پکوڑے تھی ڳئن تیار۔ امید ہے تہاکوں اے میری یونیک ریسپی ضرور پسند آئی ہوسی۔ ایکوں ہک دفعہ تساں لازمی بݨاوݨے تے ایندا ٹیسٹ تہاکوں ٻہوں اچھا لڳسی۔ تے اساں کڈھ گھنن ہݨ، ڈش آؤٹ کر گھنن۔ روزے تے تھی ڳیا ہی ٻہوں گھٹ ٹائم۔ ایہو جی پریزنٹیشن اساں کیتی ہے تے کرسپی کرسپی تیار ہے۔ ملدے ہاں ہک ٻئی ویڈیو چ۔ اللہ حافظ۔